سلام قدرمن لیدونکو جوړ په خیر ستړي مشي بیا هم د کوپنهاګن په د افغانانو په یو هټۍ دی چې بیخي یو سوپرمارکېټ کې یم دا په نابو سیمه کې ده ولې مې تاسو ته زحمت درکوي تاسو راشئ دا وګورئ دغه ده صاحب وګورئ چې دا جلغوزه دی تازه راغلی بیننده های عزیز و گرامی اینه ببینید جلغوزه تازه همه تو کاغذ پیچ از کابل رسیده دیگه والا اگه بفهم میخورین نمیخورین کار خودتان است قدرمون لیدون کنو جلغوزی دی غم هراتی دی هرات نراغلی دی او بشک والا دیگه دلتان اگه میاین بیاین اگه نخواین آدرس هم میگه بهتون سلام علیکم خوب هستین این جنس تازه را آوردین مخصوصا جلغوزه خوشم آمد کجاست آدرستان Dijkstonsvej nummer 11. Nummer 11. Bis til Chorsat, Copenhagen, NV, Nordvest. خیر ببینید Navn دکان Østens Bazar. حالا چقدر قالی از جلغوزه خودت روزانه 1 کیلو میخوری؟ شاید 1-2-3 کیلو میخورم. جور باشین سلامت باشین سلامت باشین. غزان دیسه غزان چهارمغز غزان هم دست کاغذی والا همه مقبول است ای سعی کنین خدا راستی بسیار شکر که هر چیزی افغانی پیدا میشه در لیروگان خود ما دست خوخیجی کنه چی وای مرا ورزی بخورم این بامیاست بیادر باز نگوین که ما سراغ بامیا هم نامدیم بین به خدا که دمی هفته خوب مواد غذایی هست جلغوزا بسیار نو آمده والا مرا بسیار خوشم آمد بیکی نو است والا هر چیز استاز هست نو دمی هفته همه چیز مخصوصا جلغوزه